کون ہے دیوالی دے غلام کہہ رہے ہیں دور دنیا تو ہنیرا ہو گیا اے دور دنیا تو ہنیرا ہو گیا آ گیا سونا سوے جے کو سانو یا کے پوچھے گلیاں کیوں سجائیاں نے جے کو سانو یا کے پوچھے دربار سجا کے اے نہ لنگر پکا کے نعرے کیوں پہ مار دے ہو تے اسی کو لفظ وچ جواب دینے آ گیا سونا سویرا ہو میرا لال میری گھوٹی دے اندر آیا میں اپنے لالوں اپنی گھوٹی دے اندر چکیا اینا نورے بیٹھی مکے دے اندر آ ملک شام دے محال پہی ویخنی میں مکے بیگ ملک شام دے محال پہی ویخنی کہ میرے نبی دی ماں نے میرے نبی نو گھوٹی جے چکیا ہے کہ سیدہ یامی نبی کہہ رہی ہیں آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا دیوانی دے غلاموں یا محلیمہ کے لیے کعبے والے دوروں یہی کعبے والے میں بڑا سفر کر گیا میری داچی بھی ماری ہے میری کلی بھی ماری ہے میرے قبیلے دے اندر قید پہ گیا منو کسی امیر دا بچہ نہیں ملیا کعبے والے میرے سفر دی لاج رکھنی کعبے والے میں خالی نہیں جانا میں بھی پتر لے کے جاوانگی اما حلیمہ سادیہ زارو قطارہ رو رہی ہیں یہ در حلیمہ سادیہ دے سامنے میرے نبی دا دادا بیٹھا ہے جدو یا اما حلیمہ سادیہ نو نبی کریم دے دادا جان نے رو دیا ویکھیا میرے آتا دے دادا جان کہتے نے آن والی ہے رو دے نا میرے نال لگی چل رب نے منو بھی پوترا عطا فرمایا اما حلیمہ فرما دیا میں جلدی دے نال اس بابے دے نال جان لگی کہ بابا کہتا حلیمہ ایک گل یاد رکھی ہے دے میرے پوترا ہے پر یتیم اوندا باپ کوئی اس بچے دا باپ دنیا دے کوئی نہیں اما حلیمہ فرما دیا میں بابے دے نال سیدہ آمینہ دے گھر والے آگئی جدو میں سیدہ آمینہ دی کلی دے اندر آئی میں دیکھیا ایک بچہ جھولے دے اندر ہے اس بچے دے چہرے دے کپڑا ہے کپڑے پھانی نور دیا لاتا پیاں نکل دیا حلیمہ فرما دیاں نے وہ ڈاچی جی دیکھو لو تریا نہیں جاندہ جڑی ڈاچی بڑی کمزور ہے جدو کملی والے نو لے کے میں ڈاچی تے بے گئی ڈاچی ہوا وانل گلہ پہ کر دی اما حلیمہ فرما دیاں میری ڈاچی دوڑ دی جا رہی وہ دائیاں جڑیاں میرے تو پہلے امیران دے بچے لے کے نکلیاں جدو اونا دی ڈاچی دیکھو لو میری ڈاچی دا گزر ہویا ایک بول کے کہہ لگی نہیں ہو ایک ہو حلیمہ پہ جان دی دجی کہہ لگی حلیمہ دی ڈاچی بیمار کدرے مکے بیٹھی ہونی تے دجی کہہ لگی پچھو تے حلیمہ ہی لگ دی عبادہ مار کے کہہ دیا نے حلیمہ سن دی کیوں نہیں حلیمہ لگ دے
ਸਵਾਰੀ ਨਵੀਂ ਲੈ ਕੇ ਆਈ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਨੇ ਮੁੜ ਕੇ ਦਾਈਆਂ ਵੱਲ ਵੇਖਿਆ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਗੱਲਾਂ ਕਰਨ ਵਾਲੀਓ ਸਵਾਰੀ ਤੇ ਉਹ ਕੋਈ ਏ ਸਵਾਰ ਨਵਾਂ ਲੈ ਕੇ ਆਈ ਤੂੰ ਮੇਰਾ ਮਹਿਬੂਬ ਨੀ ਦੀਠਾ ਤੇ ਜਿਹਨੂੰ ਵੇਖ ਕੇ ਚੰਨ ਸ਼ਰਮਾਵੇ ਬਿਜਲੀ ਡਰਦੀ ਲਿਸ਼ਕ ਨਾ ਮਾਰੇ ਤੇ ਮਤਾਂ ਬੇਅਦਬੀ ਹੋ ਜਾਵੇ ਜੇ ਉਹ ਜਾਵੇ ਸੋਨਾ ਸੈਰ ਚਮਨ ਦੀ ਤੇ ਸਾਰਾ ਗੁਲਸ਼ਨ ਸੀਸ ਨਵਾਬ ਵੇ ਆਜ਼ਮ ਏਡਾ ਸੋਹਣਾ ਮਾਹੀ ਤੇ ਸਾਨੂੰ ਕਿਧਰੇ ਨਜ਼ਰ ਨਾ ਆਇਆ ਅਲਹਮਦੁਲਿਲਾ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا بسم الله الرحمن الرحيم ربنا وابعث فيهم رسولا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امداد کن اذرن جو غم آزاد کن دردین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملا را رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے ما غریباں ہو خدا را یک نگا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیے درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محترم بزرگو دوستو ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ اج دی اے عظیم و شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نبی کریم صلی اللہ علیہ وسلم دی آمد دے حوالہ نال انعقاد پذیر ہے جس دا اہتمام مکرمی و محترمی جناب حاجی محمد نثار صاحب ڈاکٹر محمد قاسم صاحب بھائی محمد اعظم صاحب بھائی ہاشم صاحب خادم صاحب محمد ارسلان صاحب بھائی خالد صاحب حافظ عاصم صاحب دیگر جتنے بھی معاونین نے محمد عثمان علی اور مسجد دی انتظامیہ اللہ کریم ساریاں دی کاوش قبول فرمائے اور آج دی حضور دی ولادت دا صدقہ سجی محفل پاک دا
اللہ کریم حاجی رحمت صاحب کی کامل بخشش فرمائے۔ عزیزان گرامی قدر، الحمدللہ اسیں اہل سنت و جماعت نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں نسبتاں دا حیا بھی کرنے ہاں، تے سرکار صلی اللہ علیہ وسلم دی آمد تے گج وج کے جشن بھی کرنے ہاں۔ کچھ بدبخت ایسے بھی ہیں جڑے سانو آ کے پوچھ دین چنڈیاں کیوں لائیاں نے، لائٹاں کیوں لائیاں نے، ساؤنڈ کیوں لائے، اینی عوام نو کیوں بلائے، تساں محفل پاک نو کیوں سجایا، وجہ کی ہے، میلاد کتھے لکھے ہے۔ سب تو پہلا جواب انہاں نو اے دینے آ کہ میلاد سنیاں دی قسمت وچ لکھے ہے، بد بخت دی قسمت وچ میلاد نہیں لکھے، خوش بخت دی قسمت وچ میلاد لکھے ہے۔ تے سنی ہی خوش بخت ہے جنوں اللہ کریم نے یہ سعادت دیتی ہے کہ حضور دی آمد تے مل بیٹھ کے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد دا جشن منا رہے ہیں۔ تو ایک بات یاد رکھو، تھوڑی جی ونڈ کرو، سب تو پہلی بات میلاد ساڈی قسمت وچ لکھی ہے، دوسری بات اے وے میلاد منانا قرآن وچ لکھی ہے۔ بات نو سمجھنا ہے، میلاد منانا مینو نہیں یاد میں کنی واری تواڈے آمنے سامنے بہ چکے ہاں، کنیاں تقریراں تواڈے نال کر چکے ہاں، پر میری کوشش ہوندی ہے کو احباب دے سامنے کو ذوق دیاں چار باتاں کیتیاں جان تو ٹھیک ہے، سول بھی لگے گی، شعر بھی سناواں گے، سارا کچھ ہو جائے گا، پر پہلوں جڑی بنیادی چیز ہے سانوں وہ سمجھنی چاہیے۔ میلاد ساڈی قسمت وچ بھی لکھیا ہے تے میلاد قرآن وچ بھی لکھیا ہے۔ ہن اسی میلاد منا کے سب تو بڑا جڑا پیغام دینے ہاں اللہ دی توحید دا دینے ہاں، کیویں اسی آنے ہاں کہ نبی پاک دا میلاد ہے، میلاد آ دینے ولادت نو، ولادت سوکھا لفظ کرا تے آ دینے پیدائش نو، جڑا پیدا ہووے او اللہ نہیں ہوندا۔ اسی میلاد منا کے دسنے ہاں نبی کریم پیدا ہوئے نے، نبی ہیں اللہ نہیں ہیں، ایک بات۔ دوسرا میلاد ساڈے تو پہلے بھی منایا گیا، نبیاں نے میلاد منایا، کنا منایا، ہوں بندے بڑے پریشان نے کہ اینی دیر گزر گئی ہے، اج تک سنی غیر بندیاں کو سنتے آئے نہیں، جی صاحب نے میلاد منایا ہے، تے بندے اگوں چپ کر رہے ہیں، تے مولویاں دا نبیاں نے میلاد منایا ہے، یہ ثابت کیویں کرے گا؟ تساں ٹھنڈ رکھ کے بہنا ہے تے ثابت کرنا میرا کام ہے۔ میلاد نبیاں بھی منایا ہے، پر تھوڑی جی ونڈ کرو، تھوڑا جیا فرق کرو، اونا میلاد ان منایا کہ او میلاد والے نبی نو مانگ دے رہے، نبی میلاد منادے سن تے دعا کی کر دے سن، یا اللہ پیج دے، یا اللہ، سارے بولو یا اللہ پیج دے۔ سنی میلاد منادے نے یا اللہ تیرا شکر آگے ہے، فرق ہے، وہ آدھے سن یا اللہ بھیج، اسی آنے یا اللہ تیرا شکر ہے نبی آ گیا ہے۔ ہن تسا آکھنا جی کس نبی نے آکھیا بھیج، ہن اے دے وچوں کو دو تین باتاں کرنا چاہنا۔ حضرت آدم علیہ السلام دا آخری وقت آیا تے اپنے بیٹے نو وصیت کیتی، پترا میرے بعد آئے گا جیدا نام محمد ہوے گا۔ یہ بھی گل تفصیل ہے، حضرت موسیٰ علیہ السلام کو حتور تے گئے تے تورات لکھی سی پھٹیاں تے، اللہ فرمائے موسیٰ علیہ السلام چکو تے لے جو، حضرت موسیٰ علیہ السلام آ لگے نا، فرمائے رکو توانو موت آوے میری توحید تے، تے محمد مصطفیٰ دی محبت دے اندر۔ عرض کیتی یا اللہ محمد کون ہے؟ فرمائے جے یار نہ بناندا تے تم ہی میرے سامنے کھلو کے میٹھیاں میٹھیاں گلاں نہ کردا ہوندا۔ یعنی حضور دے آمن دا ذکر حضرت موسیٰ علیہ السلام دے بھی سامنے ہے،
چلو کیڑے نبی کہندے نے یا اللہ بھیج دے اللہ دا کارخانہ کعبہ پیا بندا ہے مستری بھی نبی ہے مزدور بھی نبی ہے یارو کڈا سونا گھر ہے کہ جنوں بنان والا مستری بھی نبی ہے تے مزدوری کرن والا مزدور بھی نبی ہے سادہ دی مثال دینا چاہنا اج اسی کسے دا کوئی کام کریے یعنی کسے کو گھر بنوا لئیے مکان بنوا لئیے دکان بنوا لئیے تے مستری سونے طریقے دے نال او کام کر جائے نا تے جڑا ہوندا ہے نا مالک مزدوری وی دیندا ہے تے انعام وی دیندا ہے ہن گھر بنیا رب دا بنایا کنے نبی نے حضرت ابراہیم علیہ السلام تے حضرت اسماعیل علیہ السلام اللہ دا گھر خانہ کعبہ بنا دے رہے جدوں بن گیا نا تے مزدوری منگن دی واری آئی حضرت ابراہیم کھلو گئے تے پتر نو فرما دے نے پتر آ میں کھلونا تے سامنے تو کھلو میں ہاتھ چک کے اللہ کلو منگنی ہے مزدوری تے تو آمین آکھنا ہے ہن ویکھو نبی مزدوری کی منگی ہے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے عین کر کے ہاتھ چکے ربنا وبعث فیہم رسولا یا اللہ تیرا گھر بنا میں دیتا ہے وسان واسطے یار بھیج دے اے میلاد نہیں تے ہور کی ہے اللہ دا گھر بنا کے تے کی کہندے نے یا اللہ بھیج دے بس تھوڑا جا فرق ہے او مانگ دے رہے اسی یا نیا سونا آ گیا ہے سونا آ گیا ہے میرے نبی دی آمد دیاں دعاواں نبی مانگ دے رہے ابراہیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں تیرا گھر بنا دیتا ہے وسان واسطے یار بھیج دے اگر ایدا ترجمہ میں شور کوٹ دی نگری دے تاجدار حضرت سخی سلطان باہو دی قلم دی لوگ دے رکھا کہ نبی کمیں میرے نبی دی آن دیاں دعاواں مانگ دے رہے تو آری بانے سلطان فرما دے نے چاڑو بے چنگا تیرا ذکر کرے میں تارے بھو گلیاں دے بیچ پھر نمانے تیرا لالا دے بن جا نبی دعاواں منگ دے رہے یا اللہ بھیج دے یا اللہ بھیج دے یا اللہ بھیج دے او بھائی صاحب اے میلاد کدوں دا ہے کدوں دے لوگ ترس دے رہے میرے کریم آقا دی آمد تو پہلے ماواں منڈیاں چ ویچیاں جاندیاں تے ماواں دعا کردیاں نے یا اللہ کدوں او آوے گا جنہیں آ کے سانوں عزتاں دینیاں نے باپ منڈیاں چ ویچے جاندے نے باپ دعاواں کردے نے یا اللہ کدوں او آوے گا جنہیں آ کے سانوں عزتاں دینیاں نے تیاں نو زندہ نہ پیا جاندا ہے بیٹیاں دعاواں منگدیاں نے یا اللہ کدوں او آوے گا جنہیں آ کے سانوں عزتاں دینیاں نے تو بھائی صاحب ہن چٹی داڑھی والا باپ میلاد کر کے دسے زمانے نو کہ او آ گیا ہے جدی وجہ تو سانوں عزت ملی ہے ماں میلاد کر کے دسے او آ گیا ہے
جیدی وجہ تو سانو عزت ملی ہے بیٹی میلاد کر کے دس ہے وہ آگے ہے جیدی وجہ تو سانو عزت ملی ہے اسی تائیں گلیاں سجا لیاں مسجدیں سجا لیاں محلے سجا لے کہ کون ہے دے والی دے غلام کہہ رہے دور دنیا تو ہنیرا ہو لنگر پکا کے نعرے کیوں پہ مار دیو لفظ جواب دینے آ گیا سونا سویرا ہو میرا لال میری گودی دے اندر آیا میں اپنے لال نو اپنی گودی دے اندر چکیا اے نور بیٹھی مکے دے اندر آ ملک شام دے محل پئی ویکھدی میں مکے بہ کے ملک شام دے محل پئی ویکھدی تے میرے نبی دی ماں نے میرے نبی نو گودی چ چکیا اے تے سیدہ آمینہ بھی کہہ رہی ہاں آ گیا سونا سویرا ہو گیا آ گیا سونا سویرا نبی کریم آ گئے اندھیرے دور ہو گئے سویرے ہو گئے کملی والے آقا دی آمد ہو گئی ہر پاسے جگتے اجالا ہی اجالا ہو گیا جگ تو اندھیرے ختم ہو گئے کی گل بنی تے ساری آبادی بند کر چھڈی چلو خیر ہو ہوش کر میرا بھی ایکو نہیں سارا کچھ بند ہو گیا خیال کر توجہ عزیزان گرامی قدر نبی کریم ماں دی گودی وچ آئے بے چارے آندا چارا آ گیا بے سہارے آندا سہارا آ گیا جگ تے ماواں نو عزت دین والا گودی دے اندر آ گیا ہن توجہ فرماؤ ادھر تیرے تے میرے نبی ماں دی گودی دے اندر آئے عرب دے اندر ایک رواج ہے رواج کی ہے جدوں مکے بچے پیدا ہوندے نے تے مکے دے نال جننے پنڈ نے نا دور دراڈے پنڈا تھاواں تو اٹھ کے دائیاں چل کے مکے آوندیاں تے دائیاں کی کردیاں مکے دے وچوں امیر گھر لبدیاں نے جنہاں کو مال زیادہ ہوے دولت زیادہ ہوے انہاں دے بچے دائیاں لے جاندیاں کوئی سال کول رکھ دیئے کوئی دو سال رکھ دیئے بچہ جدو کھان پین دے قابل ہو جاندا ہے نا مڑ والدین نو بچہ واپس دے جاندے نے تے والدین بچے دی کفالت دے بدلے دائیاں نو دیندے سن بکریاں پیسے درم دینار تے جس سال نبی کریم ماں دی گودی وچ آئے نا اس سال بھی دائیاں اپنے پنڈاں چوں نکلیاں تے انہاں دائیاں دے وچ ایک دائی آئی ہے جدا نام حلیمہ سعدیہ ہے حلیمہ سعدیہ مکے والا رہی دائیاں دے نال کہ میں بھی جانی ہاں کسی امیر دا بچہ لے کے آواں گی پالاں گی جوان کراں گی مینوں مال ملے گا دولت ملے گی تے چونکہ دائیاں ہر سال آندیاں سن تے دائیاں نو پتہ سی کیڑا گھر امیر دا ہے جنیاں دائیاں اماں حلیمہ سعدیہ دے نال آئیاں سن انہاں جناب علی امیران دے بوے کھڑکائے تے امیران دے بچے اپنی چولی وچ لے لے اماں حلیمہ سعدیہ سارا دن مکہ شہر پھریا کسے امیر دا بچہ نہیں ملیا شام دا پچھلا پیر اماں حلیمہ نے کعبے دی دیوار دے نال ٹیک لگا لئی اکھا چو اتھرو جاری نے تے اماں حلیمہ رو پئیاں کون ہے دیوانی دے غلامو اماں حلیمہ کہندی اے کعبے والے آ
بڑی دوروں آئی ہاں کعبے والے میں بڑا سفر کر کے آئی ہاں میری داچی بھی ماڑی ہے میری کلی بھی ماڑی ہے میرے قبیلے دے اندر قید پی گیا مینوں کسی امیر دا بچہ نہیں ملیا کعبے والے میرے سفر دی لاج رکھنی کعبے والے میں خالی نہیں جانا میں بھی پتر لے کے جاواں گی اماں حلیمہ سادیہ زارو قطار رو رہی ہیں ادھر حلیمہ سادیہ دے سامنے میرے نبی دا دادا بیٹھا جدو اماں حلیمہ سادیہ نو نبی کریم دے دادا جان نے روندیاں ویکھیا میرے آقا دے دادا جان کہندے نے آن والی ہے رو دے نا میرے نال لگی چل رب نے مینوں وی پوترا عطا فرمایا اماں حلیمہ فرماندیاں میں جلدی دے نال اس بابے دے نال جان لگی تے بابا کہندا حلیمہ ایک گل یاد رکھی ہے تے میرا ہی پوترا ہے پر یتیم اودا باپ کوئی اس بچے دا باپ دنیا دے کوئی نہیں اماں حلیمہ فرماندیاں میں بابے دے نال سیدہ آمینہ دے گھر والے آ گئی جدوں میں سیدہ آمینہ دی کلی دے اندر آئی میں ویکھیا ایک بچہ جھولے دے اندر ہے اس بچے دے چہرے دے کپڑا ہے کپڑے پھانی نور دیاں لاٹاں پیاں نکل دیاں مستری ٹھیکیدار ہے ساڈا توجہ اماں حلیمہ فرماندیاں بچے دے چہرے تے کپڑا تے کپڑے تھانی نور دی لاٹ پئی نکلے اماں حلیمہ قریب آ گئیاں آ کے نبی پاک علیہ السلام نوں نہ گودی وچ چکیا تے گودی لے کے نہ سرکار دے چہرے تو کپڑا ہٹایا ایمانداری نہ دسو جیہدے نور دیاں لاٹاں کپڑے تھانی باہر پئیاں نکلدیاں نے اونج کڈا کو سونا ہوئے گا اونج کملی والے دے حسن دا کی عالم ہوئے گا اماں حلیمہ سادیہ کملی والے نو گودی چ چکیا تے میرے نبی دے چہرے دی دید کی تھی تو آری بان سلطان فرماتے نے اے تن میرا کریم صلی اللہ علیہ وسلم دا چہرہ ویکھیا ہن توجہ رکھنی اماں حلیمہ چکیا سرکار نو سینے لا لیا ایتھے نا ہن تھوڑا جہا میں ایک عظیم جی بات سمجھانا چاہنا ساڈے کچھ نقیب آ جاندے ن کوئی ناد خان آ جاندے ن او آ کے جناب سنیاں دے سٹیجاں تے رولا پا چھڑدے ن جی ویکھو بڑیاں دائیاں آئیاں سن تے میرے نبی نو دائیاں نے پسند نہیں کیتا معاذ اللہ دائیاں حضور نو چھڑ گئیاں ہوں میں کہ نقیب صاحب نات خون صاحب گھوڑی چھاوے بنو کوئی عقل نو ہاتھ مارو کیویں ہو سکتا ہے دائیاں نبی نو پسند نہ کرن جملہ چینج کرو ہوں ایویں لوگاں دے ایمان خراب نہ کرو
ਇਹ ਨਾ ਆਖੋ ਕਿ ਦਾਈਆਂ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਇਹ ਕਹਿ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਉਹ ਦਾਈਆਂ ਪਸੰਦ ਨਹੀਂ ਆਈਆਂ। ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਨੂੰ ਉਹ ਦਾਈਆਂ ਪਸੰਦ ਨਹੀਂ ਆਈਆਂ। ਕਿਸਮਤ ਹਲੀਮਾ ਸਾਦੀਆ ਦੀ, ਨਸੀਬ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਸਾਦੀਆ ਦੇ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਪਸੰਦ ਫਰਮਾ ਲਿਆ। ਇਹ ਭਾਈ ਸਾਹਿਬ ਆਪਣੀ ਸਾਇਕੀ ਕੋਲ ਰੱਖੋ ਕਿ ਦਾਈਆਂ ਛੱਡ ਗਈਆਂ ਅਤੇ ਦਾਈਆਂ ਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਪਸੰਦ ਨਹੀਂ ਆਏ। ਬਹੁਤ ਲਿੱਤਰ ਫੇਰਾਂਗੇ ਜੇ ਸੁਣੀਆਂ ਦੇ ਸਟੇਜ 'ਤੇ ਗੱਲ ਕੀਤੀ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਉਹ ਦਾਈਆਂ ਹੀ ਪਸੰਦ ਨਹੀਂ ਕੀਤੀਆਂ। ਮੈਂ ਤੇ ਪਿਆਰੇ ਚਾਹ ਕੇ ਕਹਿੰਦਾ ਉਹਨਾਂ ਰਹੀਆਂ ਤੱਕ ਦੀਆਂ ਮੱਕੇ ਦੀਆਂ ਦਾਈਆਂ ਹਲੀਮਾ ਦੇ ਨਸੀਬ ਜਾਗ ਪਏ। ਰਹੀਆਂ ਤੱਕ ਦੀਆਂ ਮੱਕੇ ਦੀਆਂ ਦਾਈਆਂ ਹਲੀਮਾ ਦੇ ਨਸੀਬ ਜਾਗ ਪਏ। ਬੇਕਦਰਾਂ ਨੇ ਕਦਰਾਂ ਨਾ ਪਾਈਆਂ ਹਲੀਮਾ ਦੇ ਨਸੀਬ ਜਾਗ ਪਏ। ਉਹ ਕੱਖਾਂ ਦੀ ਸੀ ਕੁੱਲੀ ਤੇ ਹਲੀਮਾ ਵੀ ਗਰੀਬ ਸੀ, ਕੁੱਲੀ ਵਿੱਚ ਆਇਆ ਆਕਿਬ ਰੱਬ ਦਾ ਹਬੀਬ ਸੀ। ਕੱਖਾਂ ਦੀ ਸੀ ਕੁੱਲੀ ਤੇ ਹਲੀਮਾ ਵੀ ਗਰੀਬ ਸੀ, ਕੁੱਲੀ ਵਿੱਚ ਆਇਆ ਆਕਿਬ ਰੱਬ ਦਾ ਹਬੀਬ ਸੀ। ਹੋਈਆਂ ਕੁੱਲੀ ਵਿੱਚ ਵੇਖੋ ਰੁਸ਼ਨਾਈਆਂ ਹਲੀਮਾ ਦੇ ਨਸੀਬ ਜਾਗ ਪਏ। ਇੰਜ ਪੜੋ, ਇਹ ਨਾ ਅੱਗੋ ਕੇ ਦਾਈਆਂ ਛੱਡ ਗਈਆਂ। ਤਵੱਜੋ, ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਪਾਕ ਨਾ ਨਬੀ ਕਰੀਮ ਨੂੰ ਸੀਨੇ ਲਾਇਆ ਤੇ ਗਲੀ 'ਚ ਬੈਠੀ ਸੀ ਡਾਚੀ। ਡਾਚੀ ਮਾੜੀ ਸੀ, ਕਮਜ਼ੋਰ ਸੀ। ਜਦੋਂ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਸਾਦੀਆ ਨਬੀ ਕਰੀਮ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਈਆਂ ਨਾ ਬਾਹਰ ਗਲੀ ਦੇ ਅੰਦਰ, ਡਾਚੀ ਨੇ ਸਾਂਸ ਲਈ, ਸਾਂਸ ਵਿੱਚ ਨਬੂਵਤ ਦੀ ਖੁਸ਼ਬੂ ਗਈ। ਮਾੜੀ ਡਾਚੀ ਸੀ, ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਗਈ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਚੁੱਕਿਆ, ਲੈ ਕੇ ਆ ਗਈ ਬਾਹਰ ਅਤੇ ਖਿਆਲ ਕੀ ਹੈ, ਲੋਕ ਆਉਂਦੇ ਨੇ ਬੜਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ, ਬੜਾ ਪੈਂਡਾ ਕਰਕੇ ਕਿ ਚਲੋ ਜਾ ਕੇ ਹਜਰੇ ਅਸਬਦ ਨੂੰ ਚੁੰਮ ਕੇ ਆਈਏ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਮੈਨੂੰ ਖਿਆਲ ਆਇਆ, ਹਲੀਮਾ ਲੋਕ ਦੂਰੋਂ ਦੂਰੋਂ ਚੁੰਮਣ ਆਉਂਦੇ ਨੇ ਅਤੇ ਤੂੰ ਤਾਂ ਸਬੱਬ ਨਾਲ ਹੀ ਆਈ ਹੈ, ਚੱਲ ਹਜਰੇ ਅਸਬਦ ਦਾ ਬੋਸਾ ਲੈ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਮੈਂ ਨਬੀ ਕਰੀਮ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਈ ਨਾ ਅਤੇ ਲੋਕਾਂ ਦੀ ਲੰਬੀ ਕਤਾਰ, ਲੰਬਾ ਰਸ਼ ਫਰਮਾਉਂਦੀਆਂ, ਫਿਰ ਮੈਂ ਵੇਖਿਆ, ਮੈਂ ਸਾਈਡ 'ਤੇ ਬਹਿ ਗਈ ਅਤੇ ਹਜਰੇ ਅਸਬਦ ਨੂੰ ਵਜਦ ਆ ਗਿਆ ਅਤੇ ਮੇਰੇ ਕੰਨਾਂ 'ਚ ਆਵਾਜ਼ ਆਈ, ਉਹ ਹਜਰੇ ਅਸਬਦ ਦਾ ਬੋਸਾ ਲੈਣ ਵਾਲੇ ਹੋ ਜਿਹਨੇ ਅਜ਼ਮਤਾਂ ਲੈਣੀਆਂ, ਉਹ ਹਲੀਮਾ ਦੀ ਗੋਦੀ ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਨਾ ਜਾ ਕੇ ਕਦਮ ਚੁੰਮ ਕੇ ਅਜ਼ਮਤਾਂ ਹਾਸਿਲ ਕਰੋ। ਅਦੀਦਾ ਨੇ ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਅਖੀਰ ਹਜਰੇ ਅਸਵਦ ਦਾ ਬੋਸਾ ਲਿਆ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਸਾਦੀਆ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਫਿਰ ਮੈਂ ਨਬੀ ਕਰੀਮ ਅਲੀ ਸਲਾਤ ਉਸ ਸਲਾਮ ਨੂੰ ਲੈ ਕੇ ਚਲੀ, ਡਾਚੀ 'ਤੇ ਸਵਾਰ, ਮੇਰਾ ਖਾਮਦ ਮੇਰੇ ਨਾਲ ਸਵਾਰ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਦਾਈਆਂ ਜਿਹੜੀਆਂ ਮੇਰੇ ਨਾਲ ਆਈਆਂ ਸਨ ਸਫ਼ਰ ਕਰਕੇ, ਅਮੀਰਾਂ ਦੇ ਬੱਚੇ ਲੈ ਕੇ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵਾਪਸ ਜਾ ਰਹੀਆਂ, ਉਹ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅੱਗੇ ਜਾ ਰਹੀਆਂ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਮੇਰੀ ਡਾਚੀ ਮਾੜੀ, ਮੈਂ ਪਿੱਛੇ ਰਹਿ ਗਈ ਅਤੇ ਫਿਰ ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੂੰ ਗੋਦੀ ਵਿੱਚ ਚੁੱਕਿਆ, ਕੌਣ ਹੈ ਦੀਵਾਨੀ ਦੇ ਗੁਲਾਮੋ, ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਉਹ ਡਾਚੀ ਜਿਹਦੇ ਕੋਲੋਂ ਤੁਰਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਜਿਹੜੀ ਡਾਚੀ ਬੜੀ ਕਮਜ਼ੋਰ ਹੈ। ਜਦੋਂ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੂੰ ਲੈ ਕੇ ਮੈਂ ਡਾਚੀ ਤੇ ਬਹਿ ਗਈ, ਡਾਚੀ ਹਵਾਵਾਂ ਨਾਲ ਗੱਲਾਂ ਪਈ ਕਰਦੀ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਮੇਰੀ ਡਾਚੀ ਦੌੜਦੀ ਜਾ ਰਹੀ, ਉਹ ਦਾਈਆਂ ਜਿਹੜੀਆਂ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਮੀਰਾਂ ਦੇ ਬੱਚੇ ਲੈ ਕੇ ਨਿਕਲੀਆਂ, ਜਦੋਂ ਉਹਨਾਂ ਦੀ ਡਾਚੀ ਦੇ ਕੋਲੋਂ ਮੇਰੀ ਡਾਚੀ ਦਾ ਗੁਜ਼ਰ ਹੋਇਆ, ਇੱਕ ਬੋਲ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਨਹੀਂ ਉਹ ਵੇਖੋ ਹਲੀਮਾ ਪਈ ਜਾਂਦੀ। ਦੂਜੀ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਹਲੀਮਾ ਦੀ ਡਾਚੀ ਬਿਮਾਰ, ਕਿਧਰੇ ਮੱਕੇ ਬੈਠੀ ਆਉਣੀ ਏ। ਤੇ ਤੀਜੀ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਪਿੱਛੋਂ ਤੇ ਹਲੀਮਾ ਹੀ ਲੱਗਦੀ ਏ। ਆਵਾਜ਼ਾਂ ਮਾਰ ਕੇ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਹਲੀਮਾ ਸੁਣਦੀ ਕਿਉਂ ਨਹੀਂ, ਹਲੀਮਾ ਲੱਗਦਾ ਸਵਾਰੀ ਨਵੀਂ ਲੈ ਕੇ ਆਈ ਏ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਨੇ ਮੁੜ ਕੇ ਦਾਈਆਂ ਵੱਲ ਵੇਖਿਆ, ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਗੱਲਾਂ ਕਰਨ ਵਾਲੀਓ ਸਵਾਰੀ ਤੇ ਉਹ ਕੋਈ ਏ, ਸਵਾਰ ਨਵਾਂ ਲੈ ਕੇ ਆਈ। ਸਵਾਰੀ ਹੋਈ ਏ, ਡਾਚੀ ਮਾੜੀ ਏ, ਸਵਾਰੀ ਹੋਈ ਏ, ਮੈਂ ਸਵਾਰ ਨਵਾਂ ਲੈ ਕੇ ਆਈ ਹਾਂ। ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਸਾਦੀਆ ਨਬੀ ਕਰੀਮ ਨੂੰ ਲੈ ਗਈਆਂ, ਤਵੱਜੋ ਬਈ, ਸਰਕਾਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਘਰ ਆਈਆਂ। ਦਿਨ ਚੜਿਆ ਨਾ, ਆਂਢ ਗੁਆਂਢ ਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਦਾਈਆਂ ਇਕੱਠੀਆਂ ਹੋ ਕੇ ਨਾ ਅੰਮਾ ਹਲੀਮਾ ਸਾਦੀਆ ਦੇ ਕੋਲ ਆਈਆਂ। ਹਲੀਮਾ, ਹਾਂਜੀ, ਕਿਵੇਂ ਆਈਆਂ ਉਹ?
آخے تیرے نال نہ گل کرن آئیاں. اما لیما سادیا فرمادیاں نے کرو کی گل ہے, آخے لگدا مکے گئی سا تے مکیوں چوکھا وڑا تیل لے کے آئی ہیں. اما حلیمہ سادیا فرمادیاں نے کس وجہ تو تانوں شک پی گیا, تے کہن لگیاں حلیمہ تو تے ماڑی سنا تے تیری کلی چ ساری ساری رات اندھیرا رہندا سی, جدن دی مکیوں آئی ہیں دیوا بجھاندی نہیں, جدن دی مکیوں آئی ہیں دیوا نہیں بجھا رہی. اما لیما سادیا فرمایا اچھا بازو پکڑیا دائیاں دا تے کلی چ لے گئیاں, تے جا کے نبی پاک دے نا ودھا والے چہرے تو کپڑا چک کے تے دائیاں ول ویکھ کے کہہ دیاں نے دسو تے اسی دیوا بالن دی لوڑ ہے, ایتھے دیوا بالن دی لوڑ ہے. نبی پاک دا حسن ویکھ کے دائیاں بھی حیران نے, اللہ یار کیڈا سونا بنایا, کالے کنڈل زلف ماہی دے ایتے چال چلے ہن کیڑا, اکھ نال اکھ ملا محمد ایتے لوٹ کھڑے اے دل میرا, یار کڈا سونا بنایا سورج وانگ اے نورانی متھا ایتے نظر نہ کیتی جاوے, جے پتھر دل والا ویکھے ایتے اکھیاں چوں پانی آئے. تو میرا محبوب نی ڈیٹھا تے جنوں ویکھ کے چن شرماوے, بجلی ڈر دی لشک نہ مارے تے متا بے ادبی ہو جاوے, جے ہو جاوے سونا سیر چمن دی تے سارا گلشن سیس نواب وے, آزم ایڈا سونا ماہی تے سانو کدرے نظر نایا, اللہ یار نو کتنا حسنی بنایا. یا نبی یا نبی, توجہ مرحا, توجہ فرماؤ بھائی. عتیدہ نے گرامی